اے کوٹ پائی تا، اے کپڑے پائی تا، اور اے بوٹ پائی تا، اور اے منہ بنائی تا میں کدھر جلے ہاں۔ مطلب کہ اے چمک دمک کڈی تا میں کدھر جلے ہاں۔ بیسیکلی اج ہے کشمیری شادی۔ خاص ورائٹی ہے تکہ بوٹی۔ عوام کھاسی آ تا مزے پاسی آ، جیڑی نہ کھاسی نا تا او وی پچھتاسی آ کہ میں تکہ بوٹی کیاں نہیں سی کھادی ہے۔ اور ماشاءاللہ کافی زیادہ ورائٹیاں ہیں اتھے، نہ صرف ایہہ تکہ بوٹی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے چٹے بکرے نا گوشت ہے۔ ہر قسم نی سبزی سی نظر آئی رہی سی، چکن نظر آئی رہی سی، بہت ہی پیاریاں ورائٹیاں۔ اور اس بعد اے بریانی ماشاءاللہ تساں چیک کرو، کھوپا وی پیا نے، کاجو وی پیا نے، ساگی وی پیا نے، پستہ وی پیا نے، اور جیڑیاں ورائٹیاں رہی گئیاں نا، او وی بس نا تو شادی نی خاص ورائٹی گجریلا۔ اج کھانے کیا کیا؟ اج کھانے چ جناب چکن تکہ بوٹی ہے، چکن سالن ہے، چکن بریانی ہے، گجریلا ہے، بوتلاں یا دہی سلاد ہے۔ تے کتنے بندیاں نا آرڈر ہے؟ یہ تقریباً ہے کوئی 400 نے لگ بھگ۔ دعوت ولیمہ نبی علیہ الصلوٰۃ والسلام کی مبارک سنت کو زندہ کیا جا رہا ہے۔ اللہ پاک اس کے اندر اپنی برکتوں اور رحمتوں کا نزول عطا فرما۔ آنے سکیاں بوٹیاں ٹلیاں نہیں، نال سلاد ضروری ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ گھنتا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اور تساں بھی آخی رہے ہوسو کہ اے کوٹ پائی تا، اے کپڑے پائی تا، اور اے بوٹ پائی تا، اور اے منہ بنائی تا میں کدھر جلے ہاں۔ مطلب کہ اے چمک دمک کڈی تا میں کدھر جلے ہاں۔ بیسیکلی اج ہے کشمیری شادی۔ اے ویڈیو تساں پوری تکنی ہے، سکپ بالکل نہیں کرنا۔ اج نی ویڈیو بہت ہی پیاری ہونے والی ہے۔ فائنل شادی والے گھر میں پہنچی گیا ہاں۔ سسٹم فل ریڈی ہے، عوام آئی رہی ہے کھانا شانا کھانے واسطے ولیمے پر۔ چانیاں شانیاں لئی گیا، کھانا بھی فل ریڈی ہے۔ عوام علاقہ بھی آئی رہی ہے موٹر سائیکلاں پر اور گڈیاں پر۔ ماشاءاللہ تساں چیک کرو، ڈیری نے مقام پر یو کے والیاں نے بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ عوام علاقہ آئی رہی ہے اور دلہے نے والد کی مبارکباد دے رہی ہے۔ ماشاءاللہ تکہ بوٹی تیار ہوئی رہی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے استاد اور اسپیشلسٹ ہیں، انہاں نی بڑی سروس ہے۔ استاد جی، کیا حال ہے؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ دعا۔ تکہ بوٹی تیار کری رہے ہو؟ انشاءاللہ۔ کتنے من ہے؟ یہ ہے کوئی 4.5 من۔ 4.5 من۔ تو 4.5 من کتنے بندے کھائی سکنے ہیں؟ 450 تو کھانا چاہیے۔ 450 بندیاں نے۔ جی، کتنا ٹائم ہوئی گیا سائیں یہ تکہ بوٹی تیار کرنے؟ بڑا عرصہ ہو گیا۔ بڑا عرصہ ہوئی گیا، 30، 40 سال ہوئی گئے۔ 50، 55 سال۔ 50، 55 سال ہوئی گئے جی چاچے ہوراں کی اے تکہ بوٹی بنانے۔ اور ماشاءاللہ تساں چیک کرو تکہ بوٹی نی بہت ہی پیاری رنگت ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں نے کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ کھانا فل ریڈی ہے، نہ کہیں تے رکھی رہے ہیں۔ عوام کی اے تکہ بوٹی کھلائی جاسی تو عوام پسند بھی کرسی۔ کھوپا بھی پیا نے، کاجو بھی پیا نے، ساگی بھی پیا نے، پستہ بھی پیا نے، اور جیڑیاں ورائٹیاں رہی گئیاں نا، او بھی بس نا تو اس تو بعد تیار کرسن۔ کیسی آخنے؟ کشمش۔ کشمش تیار کرسن جی۔ اے مٹھیاں چاولاں واسطے تیار ہوئی رہی ہے۔ جی ہاں، گجریلے واسطے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، اس نی رنگت بہت ہی پیاری۔ عوام کھانا کھاسی ہے تے کھانے کرسی ہے انجوائے۔ خاص ورائٹی ہے تکہ بوٹی۔ عوام کھاسی ہے تے مزے پاسی ہے، جیڑی نہ کھاسی نا تے او بھی پچھتاسی ہے کہ میں تکہ بوٹی کیاں نہیں سی کھادی ہے۔ چاچے نا ناں کیا ہے؟ جی؟ ناں کیا ہے چاچے نا؟ میرا عبدالرحمان بٹ۔ عبدالرحمان بٹ۔ کیڑی جگہ سوں؟ میرپور۔ میرپور سوں؟ جی۔ ماشاءاللہ جی۔ چاچے ہوراں کی 50 سال ہوئی گئے تکہ بوٹی بنانیاں۔ ماشاءاللہ اس نی رنگت تساں چیک کرو جی۔ آزاد کشمیر پورے سانی سروس ہے۔ مکمل۔ تے تساں تکو جی کسے سسڑیاں چھوڑی رہے تکہ بوٹی۔ آواز آنی ہے۔ آواز آئی رہی ہے، بولنی پئی ہے بوٹی۔ یعنی یہ کھاؤ۔ کھاؤ ہے تو مزے پاؤ ہے۔ واہ چاچا واہ، میں نے کیا ہی بات ہے سانی۔ ماحول پورا بناسو ہے جی۔ انشاءاللہ۔ اے کشمیر نے کھانے والی ورائٹی ہے، اسپیشل تکہ بوٹی۔ جی۔ اور ماشاءاللہ کافی زیادہ ورائٹیاں ہیں اتھے، نہ صرف یہ تکہ بوٹی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے چٹے بکرے نا گوشت ہے۔ ہاں، فل گرمو گرم دتا جا رہیا عوام کی۔ سبزی، چکن، سارا کچھ اس نے مکس ہی ہے، ہر قسم نی سبزی سی نظر آئی رہی سی، چکن نظر آئی رہی سی۔ بہت ہی پیاریاں ورائٹیاں۔ اور اس بعد اے بریانی ماشاءاللہ تساں چیک کرو، بوٹیاں اس نے اپر ترنیاں پیاں ہیں۔ اے ورائٹیاں فل تازیاں اور فریش ہیں۔ شادی نی خاص ورائٹی گجریلا۔ اے جتنا کھانا تکنے پیارا لگی رہیا، اس تو کہیں گنا اے کھانا مزیدار ہے کھانے چ۔ اے اساں کھاسو نا تے انگلاں چٹنے رہ جاسو ہے۔ عدنان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ کیڑا ٹینٹ سروس؟ عظیم ٹینٹ سروس۔ خادم آباد۔ کتنا ٹائم ہوئی گیا اس ٹینٹ سروس کی؟ یہ تقریباً ہوئی گئے 20 ایک سال ہونے پہ تقریباً۔ 20 سال ہوئی گئے۔ اج کھانے کیا کیا؟ اج کھانے چ جناب چکن تکہ بوٹی ہے، چکن سالن ہے، چکن بریانی ہے، گجریلا ہے، بوتلاں یا دہی سلاد ہے۔ تے کتنے بندیاں نا آرڈر ہے؟ یہ تقریباً ہے کوئی 400 نے لگ بھگ۔ تے تساں کہڑے کہڑے ایونٹس پر اے؟ اساں تے سارے ایونٹ ہی ہونے۔ ساریاں ایونٹس ہی، چاہے پارٹی ہوئے، چاہے شادی ہوئے، چاہے دعا ہوئے۔ کوئی دعا ہوئے، سب کچھ ہی ہے۔ کیٹرنگ بھی کرنے اور اس تو بعد عوام واسطے کھانے شانے بھی بنانے۔ ماشاءاللہ۔ تکہ بوٹی جیہڑی عوام بہت ہی زیادہ پسند کرنی ہے، اے وی اتھا تیار ہوئی گئی ہے۔ تساں آواز سنی رہے ہو، بوٹیاں بولی رہیاں، اساں فل تیار ہاں، بس اساں کھانے والے بنو ہے۔ پہلی ڈشاں لگنا شروع ہوئی گئیاں۔ سبھاں سوں پہلوں بریانی بائی رہے ٹرے وچ۔ اے ورائٹی ہن اگے جائی رہی ہیں، ٹیبلاں پر عوام علاقہ آئی چکی ہے، ٹیبل سارے فل ہوئی چکے ہیں۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، وی آئی پی حضرات واسطے اے ٹیبل اتھے لایا گیا۔ خان صاحب بھی آئے اور کامران رشید صاحب بھی آئے اس شادی پر۔ دعا ہوسی، اس تو بعد کھانا اوپن کیتا جاسی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، عوام علاقہ آئی چکی ہے، ٹیبلاں بہی چکی ہے ساری عوام۔ ٹیبل سارے بندیاں پر، کوئی چیئر تساں کی خالی نظر نہیں اچھن گئی ہے، سارے ٹیبل بندیاں پر پڑے ہوئے۔ نہ صرف اتھا گرائیں نی عوام آئی ہے، ارد گرد نے محلیاں چ بھی عوام اتھا آئی ہے شادی پر۔ ماشاءاللہ، کھیری نی عوام بھی آئی ہے۔ ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير۔ اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ مالک کائنات، یہ دعوت ولیمہ نبی علیہ الصلوۃ والسلام کی مبارک سنت کو زندہ کیا جا رہا ہے۔ اللہ پاک اس کے اندر اپنی برکتوں اور رحمتوں کا نزول عطا فرما۔ اللہ پاک، نئی جوڑی تشکیل دی جا چکی ہے، اس خوشی کے اندر آقا علیہ الصلوۃ والسلام کی مبارک سنت زندہ کی جا رہی ہے۔ اللہ پاک اس جوڑی کے اندر خیر و برکات نصیب فرما، اپنی برکتوں اور رحمتوں کا خصوصی نزول عطا فرما۔ ان سب گھر والوں کو راحت، چین اور سکون والی زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ نبی علیہ الصلوۃ والسلام کی مبارک سنتوں کو زندہ کرنے کی توفیق عطا فرما۔ وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ دعا ہوئی گیا تھا، ہن عوام علاقہ کھاسی ہے کھانا۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ تساں چیک کرو ہن عوام کسا کھانے کری رہی ہے انجوائے۔ ماشاءاللہ جی، بہت ہی خوب۔ اج آئے ہو دوستاں نی شادی پر؟ کھانا شانا کھائی رہے ہو کونی؟ نہ، نہ، مسے پہنچے ہاں۔ مسے پہنچے ہو؟ آہو۔ تے گھرے لیٹ، ہمیشہ لیٹ کیاں پہنچنے؟ کھانا تک ہی نہیں۔ کھانا تے اسی لگنا نا سارا۔ نہ، نہ، کھانے۔ نہ، نہ، اج کسر کرسی ہے، پرانی ساری کسر کرسی ہے۔ نہ، نہ، انشاءاللہ، آئے وی 3 گھنٹے کیا واری۔ آئے وی پیدل آئے۔ پیدل آئے ہو؟ پیدل آیا۔ پارٹی پوری ہے، ترے جاسو وی پیدل۔ ایسے ریڈی تو ہی ہو نا۔ انشاءاللہ۔ کھانا میں اج مارسو ہے تو بھائی۔ پلاننگ کری۔ اساں پلاننگ پوری ہے۔ اساں ساری۔ کیا میٹنگ کیتی نے؟ او معاملات تے نا جی، معاملات تے نا، او شاپراں والے معاملات آئے کونے؟ نہ، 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 او نہیں۔ کھانے پینے والے معاملات۔ ہاں، کھانے پینے والے بندے ہیں جی۔ اے دیکھو نا، عوام میں بڑے بڑے دوروں آئی ہے۔ نہ، نہ، جو پہلی چوکی ہے، اساں دوئی چوکی چ۔ تساں بھی ساڑھے یار لیٹ ہی پہنچے ہو۔ نہ، نہ، اساں ٹائم نال پہنچے ہیں۔ اساں دعا کھوائی ہے۔ اسے پتہ نا کیمڑی والے ہمیشہ لیٹ کھانے ہیں۔ پڑھیا لکھیا اساں بندہ ہی ملیا ہے۔ بھائی وقاص، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ ہتھ کمنے کیاں ہے؟ لکھن دی ہونا۔ اے سکولا سوں بعد ماڑے لئی لکھنا اج تساں شروع کیتا ہے۔ سرکار، اساں سکولاں دور نے لکھنے پے، ہتھ کیاں کمسن؟ کیا بھلی گیا سو میں لکھنا۔ نہ، نہ، پتہ ہی ہے، تھوڑی گرمی ہے نا، گرمی نی وجہ۔ اج میں صحیح پسینہ ہی نہیں آئی رہیا۔ تک انہاں کوئی غلط لکھیا؟ نہ، نہ، بہترین سوہنی لکھائی۔ دوسری تیسری لئی بندے سارا لکھنا ہونے نا۔ اور بھولا صاحب، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ سملوٹھے سوں عوام آئی ہے تے ماشاءاللہ۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اساں موقع ملیا۔ اساں اچھا کہ اساں وی سیلفی کرنا جی، بعد اساں موقع نہیں لگن گیا۔ ماشاءاللہ، میں اج رنگ روپ چڑھیا جی، بہت ہی پیارا۔ ہن بہی جاؤ ہے۔ ہن اجازت ہے۔ مبارک نے ساریاں کی، تساں کی سپیشل مبارک، تساں کی۔ ساڑی جلدی اچھنے والی ہوسی نا۔ ساڑی باری ہے۔ نہ، نہ، ساڑی بھی ہوئی ہے۔ کتنے سال؟ سیم ہی ہے۔ ٹھیک ہوئی گیا جی، ماشاءاللہ، گڈ۔ اللہ مبارک کرے۔ میاں صاحب نا کلام بھی بجو نا۔ حمد ثنائے الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام اچ تارن والا، تے کسے مداں نی نہ ہردا۔ خیر جی، اس محفل نی اللہ پاک رحمت کرے۔ او پیر معراج دمڑیاں والا، تے پیرا شاہ وے قلندر، ہر مشکل مدد کریندا، تے دوویں جہاناں اندر۔ بھائی بھائیاں دے ساتھی ہوندے، تے بھائی بھائیاں دیاں باہواں۔ پیو سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ پہلی چوکی کلیئر ہوئی ہے۔ تے اے عوام اساں گیدرنگ نی صورت حال چیک کری کنو کہ بہت ہی زیادہ عوام آئی اور شادی بہت ہی بڑی ہے۔ خادم آباد نی تاریخ نی سب سوں بڑی اگر تساں شادی آخو تاں غلط نہ ہوسی۔ تقریباً 450، 500 بندہ ہے اس شادی پر۔ تساں آپو تکی اندازہ کری سکنے کہ واقعی جیہڑی شادی ہے نا، جو بہت ہی بڑی ہے۔ عوام آئی رہی ہے، نیندرا شیندرا لکھائی رہی ہے۔ تے اساں کی اتھا پر ساڑے پاپا بھی ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ شکر، دعا۔ دعا۔ سب سے پہلے تساں بہت بہت مبارک ہوئے۔ تے کیسے رہے ترے دیہاڑے؟ بڑے سوہنے۔ بزی رہے ہوسو؟ جی ہاں، ذرا ماشاء بزی، تے تھوڑا پتہ شادی بندہ بزی ہے۔ اے شادیاں شادیاں بندے نی اپنی وی چمک نکلی جانی ہے نا۔ کیا کریے؟ ماشاءاللہ اساں چیک کیتا، کل تھوڑا کوئی ایونٹس ہولا سی، اج ماشاءاللہ میں نا پورے علاقے ایریے چ عوام آئی ہے۔ جی۔ شادی دیہاڑے ایہہ ہونا کہ چلو اے گھرا ہی رونق شونق لگی رہنی ہے۔ جی ہاں، ماشاءاللہ۔ عوام نیندرا لکھائی رہی ہے۔ اتھا ہن نمبر گھننا پیسی ہے، پھر جیہڑا نیندرا لکھوانا ہوسی ہے۔ ایہہ گل ہے نا؟ نمبر گھندا نے؟ کیونکہ رش ہوئی گیا کافی زیادہ۔ ہن نمبر اسی ٹائم نال انتظار کرنا پیسی ہے۔ دوئی چوکی اساں جائی رہے ہاں، اے وی آلموسٹ فل ہی ہے۔ اساں پتہ نہیں کئی جا جا ملسی ہے۔ اے آنے آں کہ ادھر کولا بہی جانے آں۔ تکا بوٹی آئی گیا ہے، تو سبھاں سوں پہلو پلیٹ چانا پیا ولی خان۔ نہیں چانا ہے، چلو جی۔ خوش ہے؟ اے بوٹی دھواں کوئی نکلنا پیا، یہ چانے بوٹی۔ ماشاءاللہ میں پیاری رنگت ہے، کھانے چ سواد ہوسی ہے۔ ولی خان بیٹھا ہے، رہنمائی ساری کرسی ہے، کیڑی بوٹی چاہو تے کیڑی نہ چاہو۔ ماشاءاللہ جی، اور بھی باقی ورائٹیاں کافی زیادہ ہی ہیں۔ نمکین چاول بھی آئے، چوزا بھی آیا، سبزی بھی آیا، اور اس بعد گجریلا ہے میٹھیاں چاولاں دا۔ باقی کھانے آں جی، تے انجوائے کرنے آں، تے اساں ملنے آں کھانے سوں بعد۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، رنگت کڈی اساں وی، مالے فیشل وغیرہ کرائی اساں وی۔ کرائی نہیں؟ ماشاءاللہ، کشمیری منڈے آ گیا جی، ماشاءاللہ۔ آنے سکیاں بوٹیاں ٹھلیاں ہونیاں، نال سلاد ضروری ہے۔ جب تک سلاد نہ نال کھاؤ، بوٹیاں تر نہیں ہونیاں۔ خادم آباد سکول سٹاف آئی رہیا اور جہانزیب بھائی ہوراں کی مبارکباد دے رہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، آگے ملنے جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ آؤ جی۔ ٹھیک ہے جی۔ اگے آؤ جی۔ بسم اللہ۔ انہیں ساری فلم۔ اچھا، ہن سارے آئی جو۔ کھائی پی تے اساں ایزی ہوئی گیاں، تے ہن تیاری ہوئی گئی ہے ساڑی گھراں نی طرف۔ اکا دکا بندہ جا رہی گیا، او آئی رہیا، کھانا کھائی رہیا، کھانے کی کری رہیا انجوائے۔ ماشاءاللہ کھانا بہت ہی بنتا ہوا سی ہے، کھانے چ ہر قسم نی ورائٹی آئی سی ہے، تکہ بوٹی وی آئی سی ہے، گوشت وی آئی سی ہے، پالک وی آئی سی ہے، سبزی وی آئی سی ہے، بریانی وی آئی سی ہے اور گجریلا وی آئی سی ہے۔ ماشاءاللہ کھانے بہت ہی پیارے بنتے، اساں کھانا کھادا، مزہ آئی گیا۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔